دا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مبارک روایت تا اغا فرمائی چھ جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم مبارک فرمائی کلچ یو سڑے اودسو کی نو دا اودس تا وجنا دا دنا ټول گناہونا پریدی حتی کی چھ دا دی نکونو دا لاندے اغا گناہونا تینا لرشو دائم سپاشی اودس کے گرہ دیر کمال لا او پیغمبر علیہ السلام مبارک فرمائی الوضوء صلاح المؤمن اودس گرہ دا مومن دے پارا اسلحہ دا سڑے چھ جنگ تاوزی کنا دان تر ٹوپا کا خلی کنا دا کرنگی چھ کم مسلمان پا اودس کی گردی دا ود شیطان نا پامنوی الوضوء صلاح المؤمن اودس تا مسلمان دا پارا اسلحہ دا یقین سر دا زویم خواہ پابندی سر چاودس کے گرد پابندی سر خدای پاک اللہ پاک جل جلالہ بطال یو رعب در کڑے وی ستابو یو رعب وی چکم دے باندے ورننو دی یو رعب بودی وی دا دے اودس برکات تی او یو دا چے بدن بدیم سپاوی بوی بدن نخیجی دا خلونا با پاک وی لہذا اودس دا ډیر بہترین